سونا آندا ہے ناصر آج جاندا ہے نت روز طریقہ مت بندا کھول کتاب دسا ایڈو وقت نماز اڈو یار آ گئے ایڈو پاک امام اذان دتی گنڈ کھول اڈو دلدار آ گئے ایک بیت و فرض عظیم ڈوہے میری سوچ تو پانی تار آ گئے ناشاد نماز ولا پڑسوں اٹھ ادب کروں سرکار آ گئے ناشاد نماز والا پڑسوں اٹھ ادب کروں سرکار آ گئے چلو میرا دل ہے میں تانوں ایک سندھی وی شعر سنا دیواں کہ کنا پار ساڈو سفینو نہ تھیندو ملا جے محمد نگینو نہ تھیندو سبحان اللہ سفینو نہ تھیندو ملا جے محمد نگینو نہ تھیندو کئی شہر تھیندو نہ دنیا تے ناصر جے دھرتی دے اُتے مدینو نہ تھیندو سبحان اللہ دھرتی دے ناصر جے دھرتی دے اُتے مدینو نہ تھیندو بہرحال جو کہ پھر سے دا خطاب